دزبندی کناں واجہ اصغر علی آزگ ءَ کہ آ بئیت محمد بیگ بیگل ءِ سرا گپ ءُ تران بکن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چہ درساں پیش لیاری لٹریری روسی پروگرام ءِ منتوار آں کہ آئی ءَ مارا دعوت دات ءُ توار کت کہ ما بیائیں واجہ نسکنتی صاحب ءُ بیگل صاحب ءِ بارے ءَ دو گپ بجنیں۔ ءُ من اے گوشگ بیتگ ات تو باید بیگل ءِ بارے ءَ دو گپ بجنے، چیا کہ تو ادبی مردمے ئے ءُ بیگل ہم ادبی ئے۔ من سال 1972 ءَ وہدے کہ ادب ءِ تہا اتکاں، گڑا منی نندجاہ اولی بلوچی ادبی بورڈ ات ءُ آ 1972 ءَ بلوچی ادبی بورڈ ءِ پاگواجہ واجہ عبدالحئی جمشیدزئی ات ءُ آئی ءِ کمک پاگواجہ مرچی مئے ادا پاگواجہ ایں واجہ عبدالرحیم ظفر ات۔ اے ما وتی بنگیج چہ واجہ عبدالرحیم ظفر ءُ قاضی عبدالرحیم صابر ءُ محمد بیگ ءُ سید ہمشانی سکیناں چہ کتگ ءُ ہمشانی گورا شتگیں۔ پدا مسئلہ اش کہ بیگ صاحب ءِ بابت ءَ گپ جنگ سک آسان ایں، بلے سک گران اے واسطہ کہ آئی ءِ پہنات سک بازاں، آئی ءِ رابند سک بازاں۔ زانگ نہ بیت تو کجامی گپ ءَ بجنے، چطور گپ بجنے، چہ پیم گپ بجنے۔ یک شخصے کہ ہما جہت بہ بی، ہر رنگ بہ بی، آئی ءِ بابت ءَ گپ جنگ ایندگہ و آسان ایں، چونکہ ترا مواد سک باز رسیت، ترا گپ باز رسیت، بلے آئی ءِ جو ہما قد ءُ کاٹ ایں، آئی ءِ جو ہما چیزاں، آنی بارے گپ جنگ آسان نہ انت۔ محمد بیگ ءِ اگر شخصیت ءِ گپاں من بجناں، من محمد بیگ ءِ شخصیت ءَ چہ 1972 ءَ چہ پیسر پجا کاراں۔ بلے آئی ءِ نندگ پادایگ، آئی ءِ راہ ءُ رابند، زندگی کنگ ءِ طریقہ، اے درو جدائیں چیزاں، اے وت یک مزنیں کارے۔ پدا کائے ادب ءِ نیمگا۔ وہدے ادب ءِ ہم آئی ءِ جہد ءَ بچارے، آئی ءِ گپاں بچارے، گڑا آئی ءِ یک کتابے اگاں ہم تو بزیرے، پہ درور جوکر ءَ بزیرے، گڑا ہمے جوکر ءِ تہا ہمینچو رنگ مانے کہ دگہ سئے دانہ کتاب انچیں نوشتہ بی کہ جوکر ءِ قدیں، چہ کہ آئی ہر نوشتہ ءِ تہا یک بنگپے، یک درسے، یک سبقے، یک راہشونی، یک راہنمائی۔ چونکہ منا گوشگ بیتگ ات کہ ما آئی ءِ بابت ءَ دو گپ بجناں، ما گونڈ گراں وتی گپاں، کوشش کناں گونڈیں گپاں توکا دو گپ بجناں۔ واجہ محمد بیگ بیگل بلوچی لبزانک ءِ ہما ندکار انت کہ 100 سال ءَ رند شوہازگ ءُ پجارگ بیت۔ آ ہم ہما رنگا کہ بلوچی لبزانک گوں وتی وڑ وڑیں تہراں دیم روی بکنت ءُ بودناک ببیت۔ واجہ بیگ طنز ءُ بچکند ءِ ندکار لیکگ بیت، بلے داں اے وہدی بلوچی لبزانک ءِ تہا طنز ءُ بچکند وتی اولی رنگ ءَ ہم نہ گواہیت۔ ءُ واجہ محمد بیگ بیگل طنز ءُ بچکند ءِ ہما پدانک ءَ سر انت کہ پہ ایشی ءِ سرپدی پہ مئے بیل ءُ براہندگاں سک باز مشکل انت۔ آئی ءَ کہ مئے لبزانک ءِ تہا طنز ءُ بچکند گوشنت، گڑا بندرا آ چو ایدگہ زبانانی لطیفہ انت کہ گوں طنز ءُ بچکند ءَ ہچ وڑیں سیادی یے نہ داریت۔ پرچہ کہ طنز ءُ بچکند ءِ مراد تہنا مردمانی کندینگ نہ انت، بلکہ ہما چیر اندریں گپ ءِ درشانی انت کہ ہر کس آئی ءَ نہ دیست کنت ءُ نہ کہ دیما آورت کنت۔ اے ہر کسی کار نہ انت۔ اے تہنا ہما ندکار ءِ کار انت کہ خداوند ءَ اے داد بخشاتگ ءُ پدا بے رنج ءُ بے گمیں ندکار اے کار ءَ کت نہ کنت۔ پہ طنز و بچکندے نبشتہ کنوکا درد ءِ مارشت المی انت و ہمے درد و رنج ءِ سگشت المی تر۔ پرچے کہ طنز و بچکند ءِ بنکی کار ہما عیب یا درد ءِ درانگاز کنگ انت کہ ہر کس ایشی ءَ مارت نہ کنت۔ پدا یک انچوشیں رنگے ءَ درشان کنگ انت کہ وانوک ہما چیریں درد ءِ سوچکیں نیش ءَ ہم بہ ماریت، بلے ہما وہدی کہ بچکند ءَ گوشدارگ ءَ رند یا وانگ ءَ رند۔ واجہ محمد بیگ بیگل وتی اے کار ءَ تاں کجام حد ءَ کامیاب و مراد انت، اے گپ ایر انت۔ پہ ہما ندکاراں کہ وت یک برے ہمے طنز و بچکند ءَ سرپد بہ بنت و پدا واجہ ءِ کتگیں کاراں بچکاسنت کہ اے زوتاں ایشی ءِ گمان بلوچی لبزانک ءِ تہا گندگ نہ بیت۔ واجہ محمد بیگ بیگل بلوچی لبزانک ءِ ہما ندکار انت کہ 100 سال ءَ رند شوہازگ و پجاہارگ بیت۔ آ ہم ہما وہدی کہ بلوچی لبزانک گوں وتی وڑ وڑیں تاراں دیمروی بکنت و بودناک بہ بیت۔ پرچے کہ واجہ محمد بیگ بیگل بلوچی لبزانک ءِ ہما ندکار انت کہ وتی چاگرد ءَ نئے کہ آزمانک نوشتہ کنت، نئے کہ آزمانک ءِ رنگ ءَ دیما کاریت، بلکہ طنز و بچکند ءِ رنگ ءَ نبشتہ کنگا انت و داں اے وہدی مئے لبزانک ءِ تہا ایشی ءِ پدریں رنگ و وتی جاہ ءَ شیریں رنگ ہم بلوچی لبزانک ءِ تہا گندگ نئیت۔ واجہ ءِ نبشتہ ءِ راہبند ءِ مستریں شری ایش انت کہ واجہ چاگرد ءَ یک وڑیں کرتاس کنگا انت کہ چہ ایشی ءَ استیں لبزانکی، سیاسی، چاگردی، سما پجاری، دانشتی، وانشتی و دود و ربیدگی و ایدگہ تک و پانات راج دپتر ءِ بار بیان انت۔ چہ ایشی باندا مئے پدریچ، مئے مرچیگیں تاریخ ءَ زانتکار بیت۔ ادا اے گپ دلگوش کرزیت کہ واجہ تاریخ نوشتہ کنگ ءَ انت، بلے طنز و مزاح ءِ تہا۔ اے وڑا مئے مرچیگیں جہد گوں واجہ ءِ ندکاری ءَ نمیران بیان انت۔ منی اے گپانی چکاسگ ءَ باید اش انت کہ واجہ محمد بیگ بیگل ءِ کتاب گوں ہوش و سسا وانگ و نگدی نگاہ ءَ چار و تپاس بہ بنت۔ شمارا اشانی تہا مئے چاگرد ءِ لہتیں رنگ و نمیرانی کرد گندگ کاینت کہ باندات مئے بوتن و نمیرانی ءِ مانزمان بنت۔ پہ درور، واجہ ءِ نبشتہ کتگیں جوکر مئے لبزانک، چاگرد، سیاست و ایدگہ تک و پہناتانی ہما بونشت انت کہ آیانی کرد ءِ منک مئے دراہیں دار و ندار ءَ برجاہ دارگ ءَ انت۔ اگاں چو کہ ایدگہ ندکاراں واجہ بیگ محمد بیگل ہم اے کرد کہ مئے چاگرد ءِ تہا موجود انت، پہ خاص لیاری ءِ تہا ڈالچار کتین انت، گڑا بزاں باندا مئے مرچیگیں تاریخ تامور ات و سیاہ دیمگ۔ صد ستا کرزیت واجہ محمد بیگ بیگل کہ گوں وتی طنز و بچکند ءَ تاریخ نبشتہ کنگ ءِ کار ءَ کنگ ءَ انت۔ واجہ محمد بیگ بیگل بلوچی لبزانک ءِ ہما ندکار انت کہ 100 سال ءَ رند شوہازگ و پجاہ آرگ بیت، پرچہ کہ مرچی آئی ءَ پجاہ نیارگ ءَ انت۔ آ ہم ہما وڑا کہ بلوچی لبزانک گوں وتی وڑ وڑیں تاراں دیمروی بکنت و بودناک بہ بیت۔ پرچہ کہ واجہ محمد بیگ بیگل بلوچی لبزانک ءِ ہما ندکار انت کہ وتی سرگزشت ءَ وت برے گوں طنز و ٹوک، برے گوں درد و رنج، برے گوں زانت و زانشت، برے گوں سسا و مارشت انچوش بیان کنت کہ وانوک چہ ایشی ءَ نہ تہنا زانت دست گریت، بلکہ پہ ہمک روچی زند ءِ پٹ و پول ءَ ہم وادار بیت۔ ما گوشت نہ کنیں کہ واجہ بیگل تہنا یک طنز و بچکندی ندکارے، بلکہ شر بچاریں گڑا زانیں کہ واجہ ءِ نبشتانکانی پشدر ءَ واجہ ءِ علم و زانت ءِ یک نمیرانیں مڈی یے، دراہیں عمر ءِ پٹ و پولے، پہ مئی زانت و زانگ ءِ گیشی ءَ لبزانک ءِ روشنتریں بارے جوڑ بوتگ۔ زانتکارانی گوشگ انت کہ پہ یک ندکارے ءَ وانگ و زانگ ءِ مڈی انچوش انت گوشے کہ وڑ وڑیں نیبگ ءَ پریں یک باگے۔ و اے باگ واجہ بیگ محمد بیگل ءِ کرا موجود انت۔ آ یک پہ یک ءَ اے باگ ءِ چیزاں گچین کنت و وتی پرزونگ ءَ کنت۔ وتی ہمے پر مڑا و نماداریں پرزونگ ءَ مردمانی دیما گوں پار و مڑائی ایر کنت، درشان کنت و مردم پہ آئی ءِ چارگ ءَ سیر نہ بیت۔ بندرا واجہ محمد بیگ بیگل ہم مئے بلوچی لبزانک ءِ ہما ندکار انت کہ آئی ءِ پرزونگ ءَ ترا وڑ وڑیں وشبریں تام و نمونگ گندگ کئیت و ہر کس وتی دل ءِ تب ءَ چہ آئی ءَ بار زرت کنت۔ بلے افسوس گپ اش انت کہ مئے لبزانک ءِ جند دنیگا چہ ندکاری راہ و راہبنداں دور و گستا انت۔ پمیشکا ندکار ءَ ہچ وڑیں بہائے نیست و ما چم داشتگ انت پہ وہد ءِ شاعر ءَ کہ بلکیں شاعر ندکار ءِ ہم ہما کار ءَ بکنت کہ مئے بالاد وشنود بہ بیت۔ واجہ محمد بیگ بیگل بلوچی لبزانک ءِ ہما ندکار انت کہ 100 سال ءَ رند شوہازگ بیت۔ آ ہم ہما پیما کہ بلوچی لبزانک گوں وتی وڑ وڑیں تاراں دیمروی بکنت۔ اگاں اے وڑا منت، گڑا بزاں بیگل ہم پجارگ نہ بیت۔ پرچہ کہ واجہ بیگل بلوچی لبزانک ءِ تہا اولی داں اے وہدی آہری ندکار انت کہ تانا لبزانک ءِ لوٹ، وتی واہشت، لبزانی اوست و امیت، آیانی سرجم و ناسرجمیں کارانی رندگیری، آیانی لبزانکی زانت و زانگ، آیانی لبزانکی عیب و ایراداں گوں وتی جندے عیب و ایراداں ہور پاشک و پدر کنوک انت، دانکہ باندات اے جیڑگانی یک نہ یک راہے شوہازگ بہ بیت۔ باریں کدی واجہ بیگ ءِ اے واہشت ءِ سرجمی ءَ راج گوں زانت و زانگ گام زوریت، پرچہ کہ واجہ ءَ وتی وس و زانت ءِ ردا گوں وتی ندکاری، وتی راج ءِ لبزانک و راج دربر وشیں رنگے ءَ سوگا کتگ انت۔ داں اے وہدی مئے لبزانک ءِ تہا اے دود پیداک نہ بوتگ کہ یک ندکارے ندکاری لوٹ و واہگاں ابید لبزانکی لوٹ و ضرورتاں پہ لبزانک و لبزانکی رنگا بیان بکنت و زانت ءَ پیداک بکنت کہ ما چطور وتی کمی و کمبودیاں گیچن کت کنیں۔ پدا لبزانک و ندکار ہما گپاں بد ہم بہ برنت کہ مارا پرچے چوش گوشیت۔ اگاں شر بچارے گڑا آ ندکار مئی لبزانک ءِ تہا واجہ محمد بیگ بیگل ءَ ابید دگہ کس نہ انت۔ پمشکا من یک رندے پدا گوشاں کہ واجہ محمد بیگ بیگل بلوچی لبزانک ءِ ہما ندکار انت کہ 100 سال ءَ رند شوہازگ و پجارگ بیت۔ منت وار۔ History maker Balochi.